وش اتکیت منی مڑاداریں چاروک و گوشداروکاں، ہر کجا ئے وشدل و شادان بات ئے۔ علی جمعہ زامرانی پر مہریں دروت و درہبات۔ انچو کہ شما سرپد ئے کہ ما گیدی ہما شاعری بہ بی یا ما قصہ بہ باں، ما پٹ و پولکاری کنگا ایں۔ ما گیدی شاعری ءِ تہا کلو عمر کہ آ باز نامداریں شاعرے بوتہ، بلے اے زانگ نہ بیت کہ آ کجام وہدیگ انت۔ آہی بازیں شاعری ہستیں کہ آ شاعری ءِ تہا ہما شاعری ءِ چپ گندگ ءَ کئیت، دروگیں شاعری۔ بلے مرچیگیں وہد ءَ آئی ءِ لہتے گال ہمے وڑ ءَ گوشتگ کہ آ زانت و زانشی بنیاد ءَ جوانیں شاعرے بوتگ کہ آئی ءَ یعنی اے گپ جتگ انت، بلے اے گپانی تہا بلاہیں بزانت ہست انت، بلے ہما مردم کہ سرپد بہ بیت۔ کلو عمر ءِ شاعری ءِ من پٹ و پولکاری کتگ و منا واجہ علی تگرانی کہ آ واجہ وت شاعرے و آئی ءَ چہ وتی پیرینانی دپ ءَ واجہ کلو عمر ءِ ہمے لچہ اشکتگ انت و آئی یادداشتانی امانت بوتگ انت۔ آئی ءَ مارا گوشتگ، ما نبشتہ کتگ انت۔ دومی مئے ناکو بجار ملا آدم زامرانی ءَ ہم لہتے گال یاد بوتگ و سیمی واجہ ہدادات سلائی کوہی ءَ ہم لہتے گال یاد بوتگ، بلے ہر یکے ءِ گال لہتے جاگہ یک وڑا انت و لہتے جاگہ گال جدا جدائیں گالاں ہوراں، دگہ لہتے گال ہوراں گوں، بلے چو زانگ بی کہ ہمے یکیں شاعر ئیگ انت۔ و دگہ یک جاہے من پٹ پولکاری کتگ ات و اودا ہم منا یک جوانیں رنگے ءَ یک لچہ کلو عمر ءِ دست کپت۔ نوں ما کلو عمر ءِ ہما لچہ ءَ واناں کہ من چہ واجہ علی تگرانی ءِ دپ ءَ اشکتگ و نبشتہ کتگ و منی سوداگر کتاب گیدی قصوانی سوداگر شش ءِ تہا ہور انت کہ اودا اے شعر ءَ، اے لچہ ءَ میرو ہما قصہانی تہا کاری۔ ادا واجہ کلو عمر کئیں، کجام وہد ءِ شاعریں، بلوچ راج ءِ کجام وہد ءِ، کجام درگت ءِ، ادا سن و رمس زانگ نہ باں۔ و کجام ہند و دمگ ئیگیں ہم زانگ نہ بیت۔ ما باز جست پرس کنگ ءَ ایں۔ بلے آئی شاعری ءِ تہا بازیں یعنی ہمچیں پہنانیں چیز ہستیں کہ مرچیگیں وہد ءَ اگاں ما اے گالانی سرا فکر بکنیں، مارا اے گال، باز مردم کندیت، اشی دروگ انت، بلے چونائی ءَ یا وشگپی انت، بلے اشانی تہا بزانت ہستیں، ہما مردم کہ سرپد باں۔ ادا واجہ کلو عمر گوشی، من کلو عمراں دروگانی، چانیگ پنڈتگ لوگانی، یک روچے گوں 40 دروگ بندا، کانیگے جتگ من چتکا۔ چموں ششتگ و دست ہشک انت، ریش چہ بروتا درشک انت۔ استا کلوا یک میشے، ہپت بر تولگا توسینتگ۔ ہپت بر تولگا توسینتگ، ہپتارا وتی سیر وارتگ، انگہ یا پاچکے پش کپتگ، پاچک من کلیرا درتکگ۔ ہوراں موسمیاں گورتگ، پانچک ترکتگ، میش بیتگ، 30 تندی پلاٹوں بستگ، بیت کہ گوہتگ و بندیاں۔ بیت کہ رہچر و چنڈیاں، بیت کہ کلو ءِ ریشموشاں، انگت سیم من روگنوں پالاتگ۔ میرا منا کونڈوے نا داتگ، منی زالا گڈگے ترینزینتگ۔ گڈگ رستگ و مچ بوتگ، مچارا دو ہوش پر بوتگ، یکے پینگ و چل بوتگ، ہرچے رہگوزی مرداں برت۔ انگت سینا ماں پڑی دور داتا، بیت کہ پاچک و پیشبنداں، بیت کہ اسپہانی ہمباں، سینا ماں لڈتگ بوٹ ءَ، بوٹ پہ مادن و من پہ رنگ، بوٹ ءِ دریکگیں چماں گوست۔ من کرگوشک ءِ پد ءُ رندایاں۔ من کرگوشک ءِ پد ءُ رندایاں۔ کرگوشک ءَ من بگپتیں ریما، 70 من ہری لٹوں جت۔ اوساد و لگاموں پر کت، میر میتگوں لڈینتگ، ہال دتگوں جماز کو، انگا پیسریں چہ درستاں۔ ہمے پیما دومی لچہ ناکو بجار دپ ءَ ما اشکتا۔ آ لچہ ءِ توکا واجہ علی تگرانی ءَ آ وڑا اشکتا و ناکو بجار ءَ اے وڑا اشکتا۔ ناکو بجار ءِ پربند تہا کہ کلو عمر ءِ ہما گالاں، ادا گوشی من کلو عمراں دروگانی بازیں ہیلہ و سوجانی۔ اودا واجہ علی تگرانی ءِ شعر توکا آ گوشی من کلو عمراں دروگانی و چانیگ پنڈتا لوگانی۔ نوں ادا اول سرا ادا گوشی من کلو عمراں دروگانی و بازیں ہیلہ و سوجانی۔ کانیگی من جتا چتکا، چموں ششتگ و دست ہشکا۔ نائے من وارتگ و گڈگ ریتکگ، گڈگے من ہمدا کل کرتگ۔ گڈگ رستگ و مج بوتگ و مچارا دہوش پر بوتگ و نیمی پینگ و چل بیتگ و نیمی رہگوزی لنڈاں وارت۔ بیت کہ پاتک و پیشبنداں، بیت کہ ہارگ و کپواں۔ سینا ءِ دپوں ڈگ داتگ، میشے مان کشتگ و دراج داتگ۔ نوں اودا میش باروا دگہ گالاں و ادا دگہ وڑاں۔ گوشی پدا ٹانگے مان کلیرا درتکگ، ہوراں گورتگ و کاہ بوتگ و ٹانگا چمدا سستگ و میش بوتگ و نئے کہ گوہتگ و گوندیاں، بیت کہ بوردپ و چنڈیاں، سیتندی پلاٹوں بستہ، بیت کہ کلوئے لابواردا و بیت کہ کلوئے ریژموشاں، بیت کہ کرگز ءِ سرموشاں، سیمان روگن و پالاتا۔ نوں واجہ خداداد سلاہ کوہی دپا ما اے وڑا اشکتگ، گوشی کلو عمراں دروگانی و دروگاں بے حساب ءَ بنداں۔ بلے ہر یکیا ہما سرحال جتا جتایاں۔ ریشوں چہ بروتا درشکاں، مہمانے گریبیں آتکا۔ چکاں دانگے نا داتا و زالا گڈگے ترنزینتا و گڈگ رستگ و مج بیتگ و مچا راہ دہوش پر بوتگ و یکے پینگ و چل بوتگ۔ یکے نیم شپانکاں وارتگ و انگہ سینا ماں پڑی دور داتگ۔ بیت کہ کلوئے لابوردان، یا اللہ، یا ہدا دادانی و چمدار و مکن سیادانی و سیاد و وارث و براتانی۔ نام لڈتا ماں بوٹا، بوٹ پہ مادن و من پہ رنگ، بوٹ دریکگیں چمن گوست۔ ہستت کلوا یک میشے، ہبر تولگاں توسینتگ، ہپتارا بجے روسینتگ۔ واجہ خداداد سلاہ کوہی ءِ تاں چمدا یاد بوتا۔ دگہ جاگہے منا یک جوانیں پربندے سر رست، براتے گورا۔ اودا کلو عمر ءِ اے شعر توکا ہنچیں چیز ہستیں کہ آ پکر کنگ ءَ مردما جیڑگ پرمایاں، انسان پگر بکن، چیا کہ شاعری یک باطنی چیزے کہ آ باطن ءِ تہا چہ جیڑگ پرمائی۔ گوشی آہوگ دشتگاں سنٹے من، دشتگ ہشتری پوستی شیر۔